ملګری کینې په خپل فلزه باندې کینې خپل فلزه باندې کینې ملګری کینې انشاء الله د دې د بیان نه رسو د منظور لپاره انشاء الله وخت پکوم ملګری په خپل فلزه باندې کینې مرگرو تخواست دیکھم جو سٹیج باندے ناستی چونکہ علماء را روان دیو داغی بیان نا بھائی کمہ علماء مرگرو چھے بیان نا کڑی دینا آگی دفکتا تشمیل پیوستی ناستی کردہ با کم دیکھی ناستی یارنو الحمدللہ الحمد لله العلي الكبير الكبير المتعال الحمد لمن قدر خيرا وخبال والشكر لمن صور حسنا وجمال فرد صمد صفة الخلق بري أزلي سرمدي خلق الخلق كمال ثم نشهد الله إلى الله وحده لا شريك له لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا معين له ولا مثل مثال مواصل له ونشهد أن سيدنا وسندنا وإمامنا وحبنا وحبيبنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم وقال النبي صلى الله تعالى عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا
حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا، سوتے چہروں کا زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا، سوتے چہروں کا زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، بولتا جس منہ سے ہے قرآن وہ تقریر ہے، حسن مصطفیٰ کو دیکھ کر سوچتی ہے یہ دنیا، وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے، انتہائی قابل عزت قابل احترام شیوخ کرام علماء کرام، او دا جماعت اشاعت التوحید و سنہ موحدین غیور و مشرانوں کشرانوں زوانانوں، او زما استاد دا لکاؤ علماء دا شیوخ و دا محدثین و استاد استاد العلماء شیخ القرآن والحدیث حضرت العلامہ مولانا محمد طیب طاہری صاحب حفظہ اللہ تعالی ورعاہ واطال اللہ عمرہ، اغی موجود دی او داغے پا قیادت پہ انتظام زیر انتظام اور زیر سرپرستی اور بامارت کے دا موحدین دا عالمی اجتماع پڑیر جوش او جذبے سرا پخبل جوبن باندے جاری و ساری دا، علماء محدثین لوئے لوئے خطبہ استاسو مخ کی راضی اور اخبل بیانات پیش گئی، زخود سور زنا بیماروں او بیا اگر خبر کول ضروری گنم چداش پگور زے ڈیرے د تکلیف و ماتیر شوی چزما دل سی اول سو کالو بچے د چتنا را پریوت او سر و لگید، ما دا ما خام تیمو ما اوچت کو اسپتال طور سے دم بے ہوش او ڈاکٹر وی چی دا دا سارا سیٹی سکین بکی گی، ما بچے چی لیبارٹری تا دند کو نو پزڑ کی چی انسان تکلا خادی را رسی یا سڑی تا درد را رسی نو انسان تا زڑ کی آغا کا سول رازی چی چسو کی زڑ تا زیات نیز دی، نو ما زر جیب تا لاس کو رخپل استاد محترم شیخ القرآن سیب تا ما ٹیلیفونو کو، نو دی ما تاوی چی ما خطا تا ٹیلیفون کا استاد صحت تا پوس میں کاو خطا مخ کی شوی ویا مئی چی دا سکار دے زمان بچے بے ہوش دے تا سے پا اللہ یقینو کئے دا شخصیت اللہ خود باندے رحم کرے دے قرآن علم دا حدیث علم نور دا فنون علم ور اللہ ور کرے دے دا قرآن و دا سنت دا علم یو بحر دے، خو اللہ چکم دلا دا دنیاوی معاملات تو پوہا اور فہم اور فراست ور کرے دے، یا چکم اخلاق باندے اللہ خیستہ کرے دے سنگ چے باطنی خواہش ور اللہ ور کرے دے ان تک شانت ظاہری خواہش ور اللہ ور کرے دے، یقینو کہ اگر روحانی پلار
اون آگے آگا حق ادا کو او دروازے پنز پنز زلا شپک شپک زلا ٹیلی فون کول چی دا ہری پور ڈاکٹرانو ماتوی چی ستاد بچی سر ماتشوے دے اور رگ چاو دے دے اور وینے دماغ تروانا دے ابتبات تے اور رسو ما بے ہوش بچے چی ابتبات تے اور رسو نو دے ابتبات ڈاکٹرانوی چی بھائی فوراں دے دماغ آپریشن بکو زبیا پریشان شم ما بیا ٹیلی فونو کو دیتا زما یقینو چدا یو دا اللہ ولی دے او دا اللہ دا کتاب خادم دے او زما استاد دے نو دے ماتا مئی جی ڈاکٹر دا ہوئی خو زما ذرا نہ منی نو دے ادرے گزر ڈاکٹر تا ٹیلی فون کوم نو شیخ القرآن ڈاکٹر صاحب تا پخپل ٹیلی فونو کو او دا عجیب خبر ہے او کڑلا ویچی اللہ زمون زڑ تا یو خبر او آچولا کنا مریض یا دا مریض متعلق ڈاکٹر لمشوری نو ورکی ڈاکٹر خپوئی گی خوی زڑ تا اللہ دا خبر را آچولا دا شپی ٹیم دیتا اپریشن مکوا دی شپا کی وزا اللہ تا سوال کوم کی دیشی دا اپریشن ضرورت راو نشی ما سر آغا الفاظ وہ سن پر ریکارڈ دی آغا تسلی و دا دی ڈاکٹر ما توی چی او دا دی دیر زیاد تابیدار دی ما توی چی ٹھیک تا زبا دا ڈاکٹرانو بورڈ کینوم خو کدش پی دو بجی ام ضرورت راغے او خطرہ کیون زبا کوم شیخ سے ما توی چی ڈاکٹر صاحب سر زمان خبری وشوی خو زتا تا یو خبر کوم چی زمان نمبر با دش پی نبندی گی کدش پی یوئی او کدوئی دا زمان نمبر دے دا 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 بن بندی گی مل شیخ صاحب تاسو آرام بے نز آرام نا تب کدش پی دو بجے اومی کہ زمان ضرورت ہو زبا دش پی با دو بجے تالا در رسما یقیناً چی زمان اگا زر اگا بوج با دوم را حلکا شو زبا پا تسلی شم زا شکر دے الحمدللہ او دے ما تسوی پا دے نور سو پوئی گیا کا نہ پوئی گی ما تاوی چی زب پوئی گم دا بچی پا درد باندے زب پوئی گم مالی دل لے زی محسوس کوا ما یقینو کئے زما کور ٹول پا جراو او شیخ القرآن تای دوا گانے کولے دا چا پا زرکی زی کول او دا دا دے تربیت تے منتا چی پا خا اخلاق سرا زما اخلاقی سڑے خوخی زما با اخلاق انسان سر مینی او محبتی او کہ سڑی اخلاق ٹھیک نہیں شیخ القرآن ہوئی کہ ہر سم رہی زما سر نہیں لگی زکا چی دا اللہ ہو دا غد رسول نہیں خواہ رونو موحدینو نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم اللہ را لے گلے دے چی دا اعلی اخلاق و تکمیلو کی دا مکارم اخلاق تکمیلو کی اتمامو کی دا اللہ نبی پخپل ہوئی انما بعستو لأتمم مکارم الاخلاق ز اللہ دل را لے گلے چ زد اعلی اخلاق تکمیل کم دا اخلاق اعلی درجی مکمل کم تعلیم دا اخلاق ورکما پخبل عمل سرا اخلاق خیما زکا قوم المومنین صدیقہ کائنات حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نچا تپوسکو چی یا ام المومنین دن نبی کریم اخلاق سنگو ام المومنین وی اما تقرأ القرآن اید اللہ بندہ تا قرآن نلولی دے وی ام المومنین ز خود روزی و دشپی قرآن لولم نو صدیقہ کائنات ہوئی چے کان خلقہو القرآن چے تا قرآن لولی نو واورا دا ٹول قرآن دا محمد رسول اللہ اخلاق قرآن دا نبی کریم اخلاق سنگ دے ارے باندے زان پویا کول غواری یعنی قرآن چے کم کم خخ او صاف ذکر کی دی
کم کم محاسن ذکر کری دی، کم کم خوبیانی ذکر کری دی، دسس تعریف کرے دے، اگا طول اخلاق طول اوصاف طول محامل پیغمبر پزان کے راجم کری دی، زن قرآن اجمال دے نو نبی تفصیل دے، کہ قرآن نور مبین دے نو محمد رسول اللہ سراج منیر دے، کہ قرآن رحمت للمؤمنین دے نو محمد رسول اللہ رحمت للعالمین دے، کہ قرآن دا علم خزانہ دا نو محمد رسول اللہ دا دغا علم دا عمل خزانہ دا، کہ قرآن متن دے نو نبی تفصیل دے، او کہ دا در توائما موحدینو چی قرآن چی دے دا دا جنتی رولو یو نقشہ پیش کرے دا، جد جن تی رولو دا زندگی تی رولو یو نقشہ پیش کری دا، خوب دغا نقشہ کی رنگ دا کول دا محمد رسول قرآن دا خوئی چی زکات ورکا سمر بے ورکے کل بے ورکے چال بے ورکے سون بے ورکے سو وخ رست بے ورکے، دا نبی کریم خود لے دا قرآن دا خوئی چی موز گوا سمر بے کئے سسٹیم سون سمر رکاتا پا کم کم انداز بے کئے، دا محمد رسول اللہ خود لے دا قرآن دا خوئی تواف کوا سوچ کر آگے کمے دے دے کا نہ دے دا اخلاق دا عمر کمے دے، پلار دا زوی سرا زوی دا پلار سرا اخلاق گو رہے، حالات دا او زمارونو یو زمانہ وا چی بچی با پلار سرا خبر کول غوختل نو اول بے لس کرا تا سوچ کو چی دے پلار سرا خبر او کم او کو نکم یرے، اس دا سے حالات راغلی دی چی پلار دا بچی سرا خبر کول غواری نو لزل سوچ کئی چی دے بچی تا دا دیکار او ایم او کنو ایم یریگی دا بچی نا، چی اسن چرت باغی شی اس پیغمبر ذات کے اغمرا اخلاق زیادہ کی گی اغمرا تحمل اور بردباری زیادہ کی گی، زکا خوش شاعر وئی وئی چی اذا کنت من حسن تر علماء ناستی یخاطب السفیہ بکل قبح فاکرہ ان اکون له مجیبا، یخاطب السفیہ بکل قبح فاکرہ ان اکون له مجیبا، یزید صفاحتن فازید حلما، یزید صفاحتن فازید حلما، کعود زاد کرد گلوکڑا چی سما دی گلزار شی، از غیم کرا پخپو کی بد خار شی، کوہ مکنا دبل سڑی پلار کے، کوہ مکنا دبل سڑی پلار کے، چرستا بہم دکوہی پغارا لار شی، عزیزانو امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دو طائف بازار تا گو رہے زید ابن حارثہ دے امام الانبیاء زوی نبی علیہ السلام ورتا زوی غلام شاگرد ور سارا دے 95 کلومیٹر لارے پیادل تے کڑے دا او گے تگے لار دا اللہ توحید بیان نہیں ولار دے قوم تا دا قوم شران لی ڈران ناس دی چید اللہ وحدانیت ور تا بیان کو نبیا بغاڑا کے سو گھرون ناچی یورا پاسے او خروج او زمان دا خارنا بلا پاسے وی چی اللہ ستان علاوہ بل سگنو لی دلے چی نبی جوڑ کلے وے ستان علاوہ بل سگنو او یورا پاسے وی چی زستا سر خبر این کول غارم کت نبی نستا سر خبر دا خطر این خالی ندی او کن نبی نئی ندک درو جن سر خبر اڑو کول نوارم امام الانبیاء چی داغی دا روی اولی دلا خویو خبر در تکوما تاسو کا عرص ہوئی خود قوم پا بدا ماروئے ز تاسو خوال بنرازم زبا پا دی خار کی دی عوامو
تو قرآن وحما خوہ مشرانو تاسو زمان لارا کے رکاوٹ مجوڑے گئے زاشن شیخ القرآن با ملیانو توے چکا تاسو انمانے خیر دے شاتشی پیرانو ملیانو مفتیانو شاتشے تاسو کا زمان ملگر کیا نکوے خدا جاہلا عوام چی دے دا پا بڑا ماروے تاسو انمانے زبدی جاہلانو تا قرآن بیان کوا اللہ اکبر نبی کریم چراوت شیخ القرآن بس یو شیخ القرآن زمنگ دے علاقہ کی یو ماسٹر اسکول ماسٹر پوچھو نو اغب یو عجیب خبر اکولا ما بچر تو تذکرہ اکڑا دے شیخ القرآن اغب اوی مولانا بس پریدا مولیان بڈیری اغوی خوش شیخ القرآن بس اندہ قیو اللہ نن دادا غی محنت تے نو عرض میں کہو چھے نبی علیہ السلام دا غی نراوات نو غی بدبخت دا ٹول قوم زوانان مشران بچی او پسیکڑل او چتونو تاو خطل 100 کلومیٹر نبی کریم پکان ہوئیشتو امام ابن کثیر البدایہ والنہایہ کی لکھی چی نبی علیہ السلام لس روز پدے طائف کے کانی خوڑل دی او دا دشمن یو باغ تا وردن نشو او امام بخاری دا حدیث نقل کرے دے صدیقہ کائنات تا پوس کے چی یا رسول اللہ تا تا چرتا دا احد نا زیاد تکلیف رسید لے دے چی کل استا غاخون شہیدان شویو نبی علیہ السلام و عائشہ دا احد دا روز دینا آغا تکلیف دا طائف دا بازار آغا زیاد ہو دا احد پا میدان کے خود ملگرو سروں او کل چی المصیبت اذا عمت خفت المصیبت اذا عمت خفت مصیبت چی عام شی نسپک شی نور ان پزان والی خود پا طائف کے زیک یوازے ہوں یوازے ہوں رجل وحید غریب بعید عن اہلہ و وطنہ او 100 میلے وشتم وی روانم پا غرمو دا سے زمان دا سر دا بری دا وریزی او ٹکڑے سورے کڑے دے اور روانیم چی دا سے میں اوکتل نو جبریل راگے امام بخاری دا روایت نکل کڑے دے نبی علیہ السلام ہوئی چی جبریل میں اولی دون جبریل ہوئی السلام علیکہ یا رسول اللہ ماوی والیکہ السلام اے جبریل چی جواب ورکو نو جبریل ہوئی این دا اللہ نبی اللہ استا دے دے قوم خبر واورے دے دے دا رویہ دے دا رد عمل اللہ اولی دو استا دا تکلیفنا اللہ اولی دل او استا دا جڑاو فریادیوں واورے دل ہادا ملک الجبال ہادا ملک الجبال دا دا غرونو ملک دا مراوستی دا تا حکم کوا ساد لب پیدا گرونا یوزے کم ٹکڑی ٹکڑی ریزی ریزی نیستو نابود بشی نبی کریم سوئی موحدین وی لا بل ارجو ان یخرج اللہ من اصلابہم من یعبد اللہ وحدہ ولا یشرکو بہی شیئا زمانہ تکلیف معاف دے اللہ خون پتے کدا سے پیدا کا چی اغستا عبادت کی دا توحید سرا ذکر خدا رب یو شاعر ہوئی نبی کریم دے واقعی سرا ڈیر مماثلت لری چی فلیتک تحلو والحیات مریرتن فلیتک تحلو والحیات مریرتن وَلَيْتَكَ تَرْزَا وَالْأَنَامُ غِزَابُ وَلَيْتَ الَّذِي بَيْنِي وَبَيْنَكَ عَامِرٌ وَلَيْتَ الَّذِي بَيْنِي وَبَيْنَكَ عَامِرٌ وَبَيْنِي وَبَيْنَ الْعَالَمِينَ خَرَابُ اِذَا صَحَّ مِنْكَ الْوُدُّ فَالْكُلُّ حَيِّنٌ اِذَا صَحَّ مِنْكَ الْوُدُّ فَالْكُلُّ حَيِّنٌ وَكُلُّ الَّذِي فَوْقَ التُّرَابِ تُرَابُ اللہ چترا رن رضائے چترا زائے نُکَ زمادہ ٹول جن چترا تخوک ہے مالکا نُکَ زمادہ ٹول جندگی
دا زخرو گٹ جوڑ شی تر خشینو پروانشت دے زمان استاد چی تعلقات برابری کٹول جہان سرم تعلقات خراب شی نو زمان پروان نشتہ دے عزیزانو اخلاق با پیدا کولواری دا سے اخلاق گورے یو جھلک در تا پیش کوما مالا چی سم وقت ملاو شر انشاءاللہ آگے پورے بزن گورے بڑا گانو تم دا سے جذبہ راخی جلی جا زوانان کی جلی جا دی عزیزانو عرض میں کہوئے یو جھلک دا نبی کریم دا اخلاقو گورے امام الانبیاء چکلا اعلان دا نبوت کرے دے یو قبیلہ دا خواہ کے غفار نمی دے ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو دا قبیلے مشر سڑے دے رو رے لاورے گو وی ورشا مکہ کی یو کسرا گلے دے ویزام انہو نبیون دا غدا خیال دے چیز نبی ما ورشا گو را بیما یعمر الناس خلق تس حکم ور کئی لگی خبری واورا راوڑا مالا روری راغے مکیتا یو سورزی تیرکڑے واپس لار ابو ذر غفاری وی چرورا سدیو قتل مکہ کی دارور ورت ہوئی چرورا رائیت رجلن یزعم انہو نبیون یو کس ملی دلے دے دا خیال لے چی اغا نبی دے خو خیال نا واقعی چی اغا دا اللہ نبی دے ولی رائیتو یعمر بمکارم الاخلاق رائیتو یعمر بمکارم الاخلاق امام مسلم دا الفاظ نقل کری دی چی ماو کتا غتا چی اغا دا مکارم اخلاق حکم کئی اغا دا آلا اخلاق و تعلیم ور کئی رور ورتوی چی زمات شفی ندشے چی سوپوی پخپل نیم تلے را گئے خوبا تشتے اغا وقت کی دا سراتل آسان کار نو زن لمرگا غیسو دے چی را گئے مکی تا وی حرم کی ناسیم چا تسویم نہ تپوسم نشم کولے اس نچے تپوسم حکم اور خلق را باندے کی ٹول جہان دشمن دے ٹول جہان مخالف دے سوکم وی ما خام ماس خطن ٹیم دے حضرت علی المرتضی رائے زوان ویا لکے ما تے میل مائی موی آو وی رازا لارم دا غیر سر اشپا میں اکڑا سمی ارتویلی نہیں دی پی جندو میں ننو زان میں غرے غلے کو یہ وش پا تیرا شوا یہ بل روزی بیا چی دو لیدم ما تیوی مسافرہ جوڑے کاری تاق پل منزل ندے معلوم کرے ما وی آو وی بیا رازا درے مش پا دا ما تا سار ہوئی چی اے مل ما مقصد دی درات لو خیا کن وجہ صدا ما وی چی اول بدر نا قسم اخلم وعدہ ہو کچی چا تا خوب ہوئی نا وی ما وعدہ ور کرلا چی چا تا ام نویم وی چی وا وعد شما وی آو وی ابو ذر غفاری وی زخورا غلیم دلتا یو انسان دے داغ دا گمان دے چی زد اللہ نبی ما زد آغا ملاقات لرا غلیم حضرت علی ورتو وی چی اید اللہ بندہ بالکل صحیح زی ترارا سے دلے او دیر خدی کری دی چی بل چھانا دی تپوس نرے کرے کنم پا بل لار بے روان کرے رے اوی چی زو سہر زچ مخکین ما پس رازا خو ما سر ابو پلار خبر نکائے او فاصلہ کے برازے دا بنا محسوس کائے چاہتا چہ زما استا سے تعلق شدے اجنبی او کز گوم چرتا خطر ہوا نزب دا دیوال شا تشمد تا قاضی پا ارادا ہم پدا سے حیعت بکینم تب ما تا نگورم دا شانت بروان شی او چہ چرتا ز داخل شم بس ما پس رازا وی ٹھیک تھا حضرت علی المرتضی روان دے ابو ذر غفاری اور پسی دے جسنگ لاڑل حضرت علی المرتضی دن شو کورتا امام الانبیاء ناس دے او سنگ چھ دے ابو ذر او قتل بیان ندے اور دلے تقریر ندے اور دلے جسنگ او قتل ہوئی السلام علیکہ یا رسول اللہ سبحان اللہ وکتوئی وچ سلام علیکہ یا رسول اللہ او سوئی
وہی چے پا اللہ میرے قسم واللہ کلمے چستا دے مختو قتل نزرات ہوئی چے واللہ آد الوجہ لیس بی وجہ کذاب آد الوجہ لیس بی وجہ کذاب وی تو خدا سے کاری گی دمخنا چے مخت دا حال ہوئی چے دا سے مخت دروغ جنشی کے دے رشتنی خلقو مخ الوی پوښوي او کچرته یو بدعتی ته وګورئ سړی غونی چې د ایرو ټرک په خالی شوی دی. ہاں عزیزانو عرض میں دا کو داد نبی کریم اخلاق تعلیم دا سے خور شوی دی دا سے رسیدلې دی او کيو جھلک در دبل پیش کم حیران مشه امام الانبیاء خلاف سمامہ بن آسال داد قبیل مشر دد نبی کریم دا قتل ارادہ کرے دا او ترے نبی علیہ السلام تا پیغام رو رسو چی خیال کا وستا دا قتل فیصلہ کرے دا سمامہ. نبی علیہ السلام ویزا خیر دے گورو با دے راغے اور گشت کو زان لپراو بار لار دا صحابہ یو جماعت شہید کو او تختے نبی کریم چے چر تم بیا مومو بس وہ وج نہیں خواجی بکار دے سو وقت تیر شو دے عمرے لراتلو پلارے دے مدینی ندا سے تیرے نو صحابہ و جماعت پرا دے اگو چر تو نہیں ہو کہ وہی نو نبی علیہ السلام خوالے راویش نبی علیہ السلام وہی پیجے نہیں سوکتے وہی نا نبی علیہ السلام وہی چے دا سمامہ بن آسال دے کسان شہیدان کریو او زما د مرگ پس پراو نسوی وی جی اوی نوی جو مات بولے اوی تڑای دا مسجد نبوی دستن سرا ستون سرا دے بوت جو مات کے اتڑو خدا وی احسنو غصارہو خیال کوئی زمان دا دی قیدی با خیال کوئی او چس پاخی نو روٹے بول پٹین لسوئے دا مانزا پٹیم بے کولا ہوئے او یہاں ملگرو واورے واورے موحدین و اخلاق و جھلک و یہاں واورے سارا ما خام زما ذاتی او خدا دا غی تازہ پیل شے او پس ما باباندے اس کا ہوئے محبت کے یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی جیتا جو سر لینے آئے یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھائے جو اور جواہر لٹائے خوشی اپنی غیروں کے غم میں بلا دی خوشی اپنی غیروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی. اللہ اکبر. او ہر منزل چ نبی علیہ السلام راضی نو سپوس کی وی جی یا سماما ما اندک کیا خیال ہے آپ کا تو سماما سوئی وہ ان تقتل تقتل زادمین و ان تعفو تعفو عن شاکرین کمی وجنی محدثین دو مانے کئی کمی وجنی نزدا سے معمولی قسمیں بدلی والا مشترے زادمین صبح میں بدل آخلی او بلا مانا محدثین کئی ان تقتل تقتل زادہ میں کما وجنی نتب حق ہے زما وجل الحق دے زکچ ماستا یاران شہیدان کری دی زدہ قتل مستحق او کوا ان تاف و تاف و ان شاکرین او کما معاف مکی نزب دیر لوئی شکر گزاریم. نبی کریم بد پرے خلاڑ دے چی بل رضی تپوس کو بیا دقا یو جملہ یاد کرے و دقا بیوی یو سو رضی نبی علیہ السلام وی اطلقو ہو رہی دے ازاد کی کولاوی کئی سنگا چی دے کولاو کو بیا ازاد کی زیدی دے چی روان شو اس باندے سور دے لگ دا مدینی نبالا یو دا اوبو چینا دا دا کجوری او باغے باندے اگی چینی کی لار اوی لمبل جامع بدل کھڑے کپڑے پیزار بدل کو پیارا گئے نبی کریم پا مسجد نبوی کی ناس دے سمامر آئے
امام الانبیاء چی گوری نو سماما بدل شوے دے رائے وی سماما تخو لالے تخو نمن لولے رالے وی یا رسول اللہ زتل زکم ما تل تمن لوا زما پزرکے ستاد اخلاقو دے تاثیر پو وجہ چی دیستا دا اخلاقو پو وجہ ما پزرکے اسلام چڑھ کلے وی خو ما زکا نمن لا چی سبا سک داؤن ہوئی چی زانے دا زادہ زکا ایمان قبول کرے رے زانے دا جیل و دا قید اخلاصو زکی ایمان قبول کرے دے اسے تا ازاد کم نو بیار آلم او پا خوشا لے دا اعلان کم جیا رسول اللہ دا نن نمخ کی پا جہان کی راتا ٹولنا مبغوز مخستا راتا کارے بد راتا کارے خویا رسول اللہ ساد اخلاق خدا وجنا اس پا کائنات کی دا ٹولنا خیستا و محبوب مخراتا مستاخ کارا کی گی گل زمار ہن زماستا رخسار زلفی دی گل زمار ہن زماستا رخسار زلفی دی ستارخ سارو زلفی دی گل زما ریحان زما مشک زما زعفران زما استاد کسی خوری دی استاد کسی خوری دی مشک زما زعفران زما دا پیران شیخان زما ستا پغم کی نرسی ستا پغم کی نرسی دا پیران شیخان زما سبحان اللہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کلچ ایمان قبول کنو بیائی سوکڑ لار دا خپل علاقے نے دا سے ناکہ بندی اکڑل چھے اس بران دا کجوری یو دانا وی دا دان دا رزق یو دانا مکیت اللہ نڈانش چھے دشمنو جو سم دشمنو چھے دوست شنو بیا سم دوست شو شیخ سے ہم دا ہوئی وزماغ کس خوخی چھے دوستی نو بیا چھے سم دوستی او چھے دشمنی چھے بیا سمی او چھے پا دوستے کی دا دشمنی کردار دا کئی دا سرمی نہ لگی یا دوست جوڑ چھوئے او پا کی دائی دا بن کر عزیزانو عرض میں دا کو چھل غلائے بن کرلا مشرکین مکہ دا لگی مرداری گی نبی کریم خوال رالل ویچ یا رسول اللہ خیر قوم خوستا دے کافر دی مشرک تی خو قوم خوستا دے کنا نبی علیہ السلام چھو پا قوم بیڑے غیرت کا ہو شیخ القرآن درس کی بغیر ہو جا کے چھ خلق ہوئی دا قومیت نارا او پلان کے دا غلطا شیخ وہی چھ قومیت صحیح دے عصبیت صحیح نہ دے قومیت خو نبی علیہ السلام چھ دا احد پا میدان کے ولار دے وہی انا نبی لا کذب انا نبی لا کذب دم پا پا درس کیا ہو رہی دا چی انا نبی لا کذب انا ابن عبد المطلب چی زد نبی ما در اوخ جن نیما زد عبد المطلب نسیم زد اغد خاندان ایما نو عرض می دا کو چی را لنو نبی کریم بیاوی سماما خیر دی که دشمنان دی ہر سچی دی خیر دی خو غلورت آزاد کا دلو بی نوی خیر دی آزاد کا ورد اللہ اکبر امام الانبیاء منتدا اخلاق خود لینی ننچ گورم زوانان واوے طول روز اوش پی موبائل تناسی دا فیس بوکی گوری دنیت استعمال کوئے او زتاسو تو ایمی میڈیا والا دا زمان در خاص واوے دیر لوی جنگ شروع دے پو میڈیا دا حق اور دا باطل جو دیر لوی جنگ روان دے کفر پی ہم خوری گی شر پی ہم خوری گی موحدین پی ہم لگی آدی خواہ رہے چرے بخلا کی انہ کہے چرے بد عملی انہ کہے دادا اخلاق انہ ڈیرا ارتا و خبر دا چھے دا انسان شکل دا سپی سر ہو لگی او دا انسان شکل اچت کی دا خر سر ہو لگی دا بل سر ہو لگی رونو زمان گا مشرانو زمان دا استاد زمان دا قائد ما تا قرآن طول مکمل ویلے دے پا دور تفسیرو کے او روز اشپے میں دی سر تیری کر لی من تا چرے داد بد اخلاقی او چرا سا یہ سالن پشتوں کا تیار ہوگی اور تڑکا تھوڑا سا اردو کا لگا دوں ٹھیک ہے نا ہاں تو اخلاق کی بات کر رہا تھا فتح مکہ کا دن ہے
امام الانبیاء فاتح بن کے مکے میں آ رہے، کالی پگڑی لگی ہوئی ہے، شملہ باندھا ہوا ہے، تاریخ جہان دیکھ کے بتائیے، جب بھی کوئی فاتح بادشاہ داخل ہوتا ہے جشن ہوتا ہے، ڈول ڈمک کے ناچ گانے ہوتے ہیں، ہے کہ نہیں، فاتح جاتا کیا کیا کرتے ہیں، لیکن میرا پاک پیغمبر فاتح بن کے آ رہا ہے، لیکن عاجزی اور تواضع کا یہ عالم ہے کہ داڑھی مبارک اونٹنی کے پالان کے ساتھ کسی جا رہی ہے، اتنی تواضع، اتنی عاجزی ہے، اللہ اکبر، اور جب آتے ہیں کسی نے نعرہ لگا لیا جوش جذبے میں آ کر کہ الیوم یوم الملحمہ، آج کا دن تو بدلے لینے کا دن ہے، آج کا دن تو انتقام لینے کا دن ہے، آج بلال حبشی کا انتقام لیں گے، آج صہیب رومی کا انتقام لیں گے، آج جو ہے مظلوموں کا بدلہ لیا جائے گا، لیکن امام الانبیاء کے کانوں پہ آواز پڑتی ہے، فرمان نہ میرے یارو یہ نعرہ نہ لگاؤ، الیوم یوم الملحمہ نہیں بلکہ میرا نعرہ ہے، الیوم یوم المرحمہ، آج تو مہربان اور رحمتیں کرنے کا دن ہے، اللہ اکبر، یہ اخلاق کے نمونے پیش کیے، کبھی اخلاق بھی میرے پیغمبر کا پیش کرو جہان کے سامنے، پتا تو چلے کہ اخلاق کی تعلیم اسلام دیتا ہے، اخلاق اور تہذیب کی تعلیم جتنی قرآن مقدس اور میرے پاک پیغمبر نے دی ہے، کائنات کا کوئی فلسفر، کوئی تعلیم یافتہ اس کا تصور بھی نہیں کر سکتا، ذرا دیکھیے نبی کریم کعبۃ اللہ میں داخل ہوتے ہیں، باہر آتے ہیں، کعبے کی چوکاٹ پہ کھڑے ہوتے، یوں پکڑ لیا دونوں دروازوں کو، امام الانبیاء یوں کھڑے ہیں، سارا حرم بھرا ہوا ہے، جدھر تک نگاہ پہنچتی ہے موحدین کا ایک لشکر ہے، یوں اللہ کے پاک پیغمبر کھڑے ہیں، اور مشرکین ظالمین لرزہ بر اندام ہیں، آج کیا ہونے والا ہے ہمارے ساتھ؟ نبی کریم فرماتے ہیں ماذا ترون، کیا خیال ہے آج تمہارے بارے میں، میرا کیا فیصلہ ہونے والا ہے؟ سارے ڈرتے ہیں کہ اگر فیصلہ انصاف کا ہو پھر تو ہماری خیر نہیں، ہم نے تو ظلم کیے، ہم نے تو ستم کیے، ہم نے تو زیادتیاں کیے، ہم نے تو صحابہ کو گھسیٹا ہے مکے کی گلیوں میں، ہم نے تو امام الانبیاء کو اونٹنی کے اوجڑیوں کے نیچے دبائے رکھا ہے، ہم نے تو ان کے دندان شہید کیے، ہم نے تو امیر حمزہ کے 11 ٹوٹے کیے ہیں، اب خدا جانے کیا فیصلہ ہوگا، کسی نے آواز دے کے کیا کہا، والفضل ما شہدت به الاعداء، کیا کہا، کہتا ہے اخ کریم و ابن اخ کریم، اخ کریم و ابن اخ کریم، آپ تو بڑے کرم نواز ہیں، آپ تو بڑے شفیق ہیں، آپ کے والد بھی بڑے عزت دار تھے، امام الانبیاء نے فرمایا بولیے، پھر کسی نے کونے سے آواز دے کے فرمایا تاللہ، اللہ، اس سے پہلے ایک اور آواز، کیا کسی نے آواز دے کے کہا افعل بنا انت، افعل بنا ما انت اہلہ، ولا تفعل بنا ما نحن اہلہ، اے اللہ کے پاک پیغمبر ہمارے ساتھ وہ فیصلہ کیجئے جو آپ کے شایان شان ہے، ہمارے بارے میں وہ فیصلہ نہ کیجئے جو ہمارے شایان شان ہے، کسی نے زور سے کہا تاللہ لقد آثرک اللہ علینا، اے اللہ کے پاک پیغمبر ہم نے تو آپ کو رسوا کرنے کی کوشش کی ہے لیکن ہم خود رسوا ہوئے، ہم نے آپ کو بے عزت کرنے کی کوشش کی ہے لیکن آپ عزت دار بنے، ہم نے تو آپ کو مکے میں گوارا نہیں کیا، اللہ نے آپ کو عرش اعظم تک بلا لیا، ہم نے آپ کو گرانا چاہا، اللہ نے آپ کو بڑھا دیا ہے، ہماری غلطی ہے، ہم اعتراف کرتے ہیں، یہ وہی جملہ ہے جو یوسف علیہ السلام کے بھائیوں نے یوسف علیہ السلام کو تخت بادشاہی پہ بیٹھ کے کہا تھا کہ جی ہم نے آپ کو کنویں میں پھینکا لیکن مالک نے آپ کو تخت بادشاہی پہ بٹھا دیا ہے، نبی کریم نے فرمایا پھر میرا بھی وہی اعلان ہے جو یوسف علیہ السلام کا اعلان ہے کہ لا تسریب علیکم اليوم،
میں نے سب کو معاف کر دیا، میری طرف سے عام معافی کا اعلان ہے۔ جو معافی کا اعلان کیا، بتائیے کون ایسے اخلاق دکھا سکتا ہے کہ جہاں قاتل سامنے گھومتے ہوں، جہاں ظالم سامنے ہوں، جہاں عزت پہ حملہ کرنے والے ڈاکو سامنے ہوں۔ لیکن فرمایا میں نے سب کو معاف کیا، جب معافی کا اعلان ہوا ادھر سے ہر طرف سے چیخیں شروع ہو گئیں۔ کیا چیخیں؟ اشہد اللہ الہ